ہاں۔ تم منچر جیل میں رہتے ہو؟ ہاں، ہم منچر رہے گا۔ ہاں، کتنا سال ہے وہاں پہ رہ رہے ہو؟ ساری زندگی رہے گا۔ سارا زندگی؟ ہاں۔ تمہارا ابو، یہاں بھی آبادی ہے، خشکی میں بھی آبادی ہے اور پانی میں بھی آبادی ہے۔ آبادی ہے۔ مچھی لگتے ہیں۔ وہ لوگ جو یہ خشکی میں رہتے ہیں نا، ہاں۔ وہ پانی۔ نواں اسٹاپ ہے، یہ نواں اسٹاپ ہے؟ نہیں، یہ سیون والا اسٹاپ۔ جات۔ نواں اسٹاپ نہیں ہے؟ یہاں سے گاڑی نہیں ملتے ہیں؟ جی۔ کراچی کے لیے؟ ادھر سے ملتے ہیں۔ یہاں سے ملتے ہیں نا، کراچی کے لیے، دوسرے شہروں کے لیے؟ ادھر سے ہی ملتے ہیں۔ جام شورو، لاڑکانہ کی طرف سے۔ جام شورو کے لیے۔ جام شورو کی طرف پھر سے۔ اس طرف جاتے ہیں نا؟ ہاں جی۔ منچر جھیل دیکھا ہے آپ نے؟ منچر جھیل نہیں دیکھا ہے؟ یہاں کے نہیں ہو؟ لیکن منچر جھیل نہیں دیکھا ہے آپ نے؟ منچر جھیل مشہور ہے یہاں کا، نہیں پتہ ہے؟ الحمدللہ، ہم سوار ہو گئے، ابھی ہم منچر جھیل جا رہے ہیں۔ ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ گل راج، ما روگانا منچر جھیل ءَ۔ اچھا، ابھی ہم آ چکے ہیں یہاں منچر جھیل کا یہ راستہ ہے۔ یہاں ایئرپورٹ کراس ہے، ایئرپورٹ راستہ ہے، یہاں ایئرپورٹ، یہ سیون شریف کا ایئرپورٹ ہے یہ۔ ہاں ماسی؟ ہاں با۔ سیون شریف کا ایئرپورٹ ہے؟ ہاں۔ ہاں۔ تم منچر جھیل میں رہتے ہو؟ ہاں، ہم منچر رہے گا۔ ہاں، کتنا سال ہے وہاں پہ رہ رہے ہو؟ ساری زندگی رہے گا۔ سارا زندگی؟ ہاں۔ تمہارا ابو، دادا؟ سب، سب۔ گھر ہیں وہاں پہ؟ آئندہ قسطی جام پر اساں جی میں 100 کھن 1.5 قسطی آئے منچر میں۔ اچھا، 150 کشتیاں منچر میں۔ ہاں، ہاں۔ منچر میں روزی نہیں ہے، پانی نہیں ہے۔ تم ابھی کہاں سے آ رہے ہو؟ ابھی کہاں سے آ رہے ہو؟ اساں آیوں منچر جا پر رهيل سيوهڻ ۾. سیون سے یہاں آ رہی ہو؟ ہاں، وہ هيڏي وري پنهنجي صبح گئی تھی بازار میں؟ ہاں، ہاں۔ ناشتہ لینے کے لیے؟ اے، جيڪو لال باغ ہے نا؟ لال باغ، ہاں۔ ان روڈ کے گھر لڳل ہے نا؟ ہاں، ہاں۔ او هتي۔ اچھا، اچھا۔ روڊ ۾ جڳهيون نه مليون اسان غريبن کي بابا، سڀن کي مليون، اسان کي نه مليون۔ اچھا، اچھا۔ تم یہ کہہ رہی ہو کہ جگہ نہیں ہے زمین پر؟ نہیں، نہیں۔ اس لیے ہم وہاں پہ رہتے ہیں۔ ہاں۔ ہاں۔ کا کھانا گھر ہے۔ لیکن بات یہ ہے کہ تم 200 سال سے یہاں رہ رہے ہو پانی میں نا؟ ہاں، ہاں۔ پھر اس زمانے میں تو جگہ تھا، زمین تھا؟ نہیں، نہیں۔ اس زمانے میں۔ الحمدللہ، ہمشی منا لیفٹ ملے، ما شما نوں روگان ایں منچر جھیل ءَ۔ منچر جھیل چہ سیون شریف ءَ 12، 10 کلومیٹر ءِ سرا واقع ایں۔ ایشی ءَ منا، من وین سوار بوتوں، ما 100 کلدارے منا گئے، منا ہمے ایئرپورٹ کراس ءَ، ایشی ءَ ایئرپورٹ کراس ہمے واسطہ گوشاں کہ ادا آ وڑیں ایئرپورٹے نیست کاسیں۔ ادا واجہیں مئے وزیر اعلیٰ سندھ ءَ ایشی ءَ وتی واسطہ، ہیلی کاپٹر ءِ واسطہ یک گونڈکے ایئرپورٹ شر کتا۔ اے وتارا اے انٹرٹین کنگ ءِ واسطہ و سیر و تفریح ءِ واسطہ اے منچر جھیل ءَ کیت ءُ تر و تاب کن۔ اے ہمے واسطہ ایشرا گوشاں ایئرپورٹ کراس، ما ایئرپورٹ کراس ءَ ایر اتکوں۔ ما اے زالبول ءِ گوما گپ رپ کت، نوں ما ہمے سائیکلی ءِ سرا سوار اوں۔ اے منچر جھیل ءِ مردمے، اے منچر جھیل ءَ ما سیڑ ءَ نشتہ۔ من رواں، ما منچر جھیل ءَ شما پیش داری۔ منچر جھیل ہما منچر جھیل ایں کہ یعنی ایشاں ہمے جھیل ءِ توکا، آپ ءِ جھیل ءِ توکا تقریباً 200، 300 سال بی ہمے آپ ءِ تہا، ہمے لانچاں، لانچانی تہا نشتگاں، ایشانی وپسگ، نندگ، تر و تاب سجہیں ہمے لانچانی سرا ایں۔ ایشانی پت و پیرک، بن پیرک ہمے لانچانی تہا نشتگاں۔ اے یعنی ہما ٹیم لہتے مردم نشتگاں، ایشاں پدا چک بوتا، چکاں نماسگ کڑاسگ ہمے وڑا نشتگاں، وتی زند ءَ را گوازینگاناں۔ ایشاناں کشکی وش نہ بی، اے یعنی دریائے ماہیگاں، ایشانی مثال دریائے ماہیگاں۔ اے یعنی وترا ماہیگ سمجھاں، اے شکیں مارا کشکی وش نہ بی، ما کشکی ءَ بیاہاں، ما نباں، ما مراں۔ نوں اے زالبول ءَ من جست پرس کو درگت ءَ، پدا مزید ما اور وھدے کہ سر بیں بازار ءَ، ما کہ منچر جھیل ایں، منچر جھیل ءَ ہمودا سر بیں شمارا، یعنی منچر جھیل ءِ ہما کہ مناظر ایں یا کہ منظر ایں شمارا پیش داری، شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ اگر نیا بندہ پہلی بار اس چینل پر آیا ہے کیچ داستان پر، یہ چینل اس کے لیے نیا ہے، تو اس ولاگ کو پوری طرف سے دیکھیں، اس کو اچھا لگا تو ہمارے چینل کو سبسکرائب کریں، لائک اور ویڈیو کرنا نہ بھولیں۔ اس کی سبسکرپشن ایک بات بولوں؟ کیا؟ تیری باڈی پہ تو کوئی بھی چکر مار سکتا ہے۔ ابے سالے، ابھی دکھا۔ مار، ابھی مار، دکھا۔ اچھا، آپ دیکھ رہے ہیں، یہ ابھی ہم پہنچ چکے ہیں، یہ منچر جھیل کا ایریا ہے۔ یہ پورا پانی سے بھرا ہوا یہ ایریا ہے۔ جو یہ حصہ خشک نظر آ رہا ہے، یہاں سے ابھی پانی نہیں ہے، کم ہو گیا ہے۔ یہاں تو ہر وقت پانی رہتا تھا، لیکن کتنے عرصہ ہوا ہے کہ یہاں پانی نہیں ہے؟ تقریباً 3-4 مہینہ ہوا۔ 3-4 مہینے؟ سردی میں پانی تھا۔ اچھا۔ یہ گرمی میں ختم۔ سائیڈ چھوڑ دیا، آگے پانی ہے۔ یہاں چھوڑ دیا۔ یہ بارش کا پانی ہے، یہاں کسی دریا کا پانی یہاں پہ آتا ہے؟ نہیں، نہیں۔ ہاں۔ کچھ بارش کا پانی ہوتے ہے، کچھ کو نہر ہے، وہ نہر سے آتے ہیں، وہ چھنڈن نہر۔ نہر کا نام کیا ہے؟ نہر کا؟ چھنڈن، چھنڈن۔ چھنڈن نہر سے آتا ہے؟ ہاں۔ اچھا، اچھا، چھنڈن نہر سے یہ پانی آتا ہے۔ اچھا، تقریباً کتنے یہاں گاؤں ہیں، کتنے یہاں کے لوگ ہیں، گھر ہیں، کشتیوں میں رہتے ہیں؟ پتہ ہی نہیں ہے، ہزاریں لوگ ہیں یہاں۔ کشتیوں میں رہتے ہیں؟ کشتی میں بھی رہتے ہیں اور یہ باہر بھی ہے۔ یہاں بھی آبادی ہے، خشکی میں بھی آبادی ہے اور پانی میں بھی آبادی ہے۔ آبادی ہے۔ مچھی لگتے ہیں۔ وہ لوگ جو یہ خشکی میں رہتے ہیں نا، ہاں۔ وہ پانی میں رہتے ہیں۔ پانی میں بھی رہتے ہیں۔ وہ لوگ کیوں نہیں آتے ہیں یہاں، خشکی میں نہیں رہتے؟ بس اس کے گھر ہی ادھر ہے، وہ چھوٹائی میں ادھر، بس اس کے گھر ہے۔ ادھر پانی میں، خشکی میں نہیں آتا ہے، وہ مزہ نہیں دیتا ہے۔ ان لوگوں کو خشکی پانی نہیں دیتا ہے؟ مزہ نہیں دیتا ہے، اس کو پانی ہو جائے۔ اچھا، اچھا، اچھا۔ تقریباً کتنے سال سے یہ رہ رہے ہیں؟ کتنا سال ہوا ہے؟ 100 ہے، 200، 300، کتنے سال میں یہ رہ رہے ہیں؟ تمہارے باپ نے بتایا دیا کہ آپ نے بہت عرصہ ہوا، بس۔ آپ کے باپ نے بولا کہ کتنے عرصے سے رہ رہے ہیں؟ بہت عرصہ ہوا ہے، تقریباً 100-150 سال ہوا۔ 100-150 سال ہوا ہے۔ اچھا، اچھا۔ پھر اس کا کھانا پینا، اٹھنا بیٹھنا، بیماری، اسکول جانا، یہ کس طرح ہوتا ہے؟ یہ اس کے چھوٹے کشتی ہیں۔ اچھا، اچھا۔ لے کے آتے ہیں خشکی میں۔ خشکی میں آتے ہیں۔ ہاں، چھوٹی کشتی میں۔ پھر وہ یہ بڑے کشتی میں ادھر بچے بچے رہتے ہیں۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ اگر جب کوئی بندہ بیمار ہو تو وہ خشکی میں آتے ہیں، اسپتال جاتے ہیں؟ ہاں، وہ چھوٹے کشتی ہیں۔ پڑھنے کے لیے، پڑھنے کے لیے اسکول۔ ہاں، وہ ادھر آتے ہیں، اسکول ہے۔ پھر صبح آتے ہیں، پھر چھٹی ہوتی ہے اسکول، پھر واپس جاتے ہیں۔ یہ یہاں کے جو لوگ ہیں، سمندر میں رہ رہے ہیں، یہاں جھیل میں رہ رہے ہیں، یہ تمام بچے پڑھتے ہیں اسکول میں، نہیں پڑھتے ہیں؟ پڑھتے ہیں، پڑھتے ہیں۔ تمام پڑھتے ہیں یہاں؟ ہاں، کچھ پڑھتے ہیں، کچھ نہیں پڑھتے ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ یہ پرانا گاؤں ہے، یہ کتنا عرصہ ہوا ہے؟ اس میں بہت عرصہ ہوا۔ تھوڑا وہ پرانا۔ یہ جھیل کا پانی ہے یہ؟ ہاں۔ یہ جھیل کا پانی۔ ہے۔ یہ نہر ہے۔ یہ نہر ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ یہ نہر کا پانی ہے۔ ہاں۔ یہ تقریباً کہاں سے جاتی ہے؟ یہ وہ جو نہیں دریا، سندھو دریا۔ سندھو دریا سے جاتی ہے؟ ہاں، یہ جاتے ہیں۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح ہے، صحیح ہے۔ یہاں پر مچھلیوں کا کاروبار ہو رہا ہے۔ کون کون سی مچھلیاں یہاں پہ نکالتے ہیں سمندر میں؟ بہت قسم ہے۔ چھوٹے ہیں، بڑے ہیں۔ اچھا، اچھا۔ یہاں کے لوگ یہ اس مچھلی کو کھاتے ہیں؟ ہاں، کھاتے ہیں۔ وہ تو میٹھا ہے، تو اس کا جو یہ مچھلی ہے، یہ تو سمندر کا مچھلی نہیں ہے نا؟ نہیں۔ تو لوگ کس طرح زیادہ کھاتے ہیں؟ ہاں؟ چائے نہیں پیتے ہیں؟ راجی ولوگ ما ہمدا ختم کنی، نوکیں ولوگ ما ہمے دگہ بازارے ہستی ءَ سیلاب ءَ برتا، آئی ءِ بارے ءَ من جست ءُ پرس کنی۔ پدا یا دگہ نوکیں ولاگ توکا پیش کنی۔ اپنا خیال رکھے، اللہ حافظ۔